عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. ۽ مان آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. اڳوڻي D G I S I Faiz Hameed کي 14 سال سخت پورهيي سان قيد جي سزا، فيلڊ جنرل ڪورٽ مارشل ڏوهه ثابت ٿيڻ تي فيض حميد کي سزا ٻڌائي ڇڏي. I S P R چيو آهي ته اڳوڻي ليفٽيننٽ جنرل فيض حميد خلاف آرمي ايڪٽ تحت ڪورٽ مارشل جي ڪارروائي شروع ڪئي وئي. ڪورٽ مارشل 15 مهينا جاري رهيو ۽ ڊگهي قانوني ڪارروائي ۾ جوابدار سمورن الزامن ۾ ڏوهي ثابت ٿيا. I S P R موجب ڪارروائي دوران فيلڊ جنرل ڪورٽ مارشل سموريون تقاضائون پوريون ڪيون، جوابدارن کي دفاع جي ٽيم مقرر ڪرڻ سميت سمورا قانوني حق فراهم ڪيا ويا. فيض حميد خلاف سزا 11 ڊسمبر 2025 کان لاڳو ٿيندي. اڳوڻي ليفٽيننٽ جنرل فيض حميد خلاف چئن الزامن تحت ڪورٽ مارشل جي ڪارروائي، سياسي سرگرمين ۾ ملوث هجڻ ۽ آفيشل سيڪريٽ ايڪٽ جي ڀڃڪڙي جو ڏوهه ثابت. الزامن ۾ اختيارن ۽ سرڪاري وسيلن جو ناجائز استعمال ۽ ماڻهن کي ناجائز نقصان پهچائڻ به شامل. I S P R جو چوڻ آهي ته فيض حميد جي سياسي عنصرن سان ملي ڀڳت، سياسي افراتفري ۽ عدم استحڪام جي معاملن کي الڳ ڏٺو پيو وڃي. وفاقي سرڪار فيض حميد جي سزا کي حق سچ جي فتح قرار ڏئي ڇڏيو. اطلاعات واري وزير عطا تارڙ چيو آهي ته اڄ حق سچ جي فتح جو ڏينهن آهي، فيض حميد خلاف فيصلو تاريخي آهي، قانون جي حڪمراني ۽ احتساب جي عمل کي هٿي ملندي، Faiz Hameed P T I جو مشير بڻجي ملڪ کي نقصان پهچايو ۽ انتشار پکيڙيو، هو رياست جي رٽ کي ڪمزور ڪرڻ جي ڪوشش ڪري رهيو هو. دفاع جي وزير خواجه آصف چيو آهي ته قوم سالن تائين فيض حميد ۽ جنرل باجوا جي ڇٽل ٻج جو فصل لڻندي، خدا جو خوف حڪمرانن جي عادت بڻجڻ گهرجي. سينيٽر فيصل واوڊا چيو آهي ته فيض حميد کي 14 سال سزا شروعات آهي، 9 مئي جا ڪيس اڃا باقي آهن، هڪ سياسي پارٽي ۽ ان جو باني 9 مئي واري واقعن ۾ ملوث آهن، انهن خلاف فيصلو لکجندي نظر پيو اچي. فيض حميد کي سزا تي رد عمل ڏيندي فيض فيصل واوڊا وڌيڪ چيو ته 9 مئي جو ڪيس ختم ناهي ٿيو، پنهنجي ماڻهو جو ٽرائل نه ڇڏيو ته ٻيا ڪيئن بچندا، جن به پاڪستان کي نقصان پهچايو آهي ڪنهن کي به نه ڇڏيو ويندو. پاڪستان ڀارت جي پرڏيهي وزير جي بيان کي رد ڪري ڇڏيو، پرڏيهي کاتي جي ترجمان طاهر حسين اندرابي چيو آهي ته ڀارت جي پرڏيهي وزير چڙ ڏياريندڙ بيان ڏنو، پاڪستان پنهنجي قومي مفادن ۽ خودمختياري جو هر صورت ۾ دفاع ڪندو. پروپيگنڊا ذريعي حقيقتن کي مسخ نٿو ڪري سگهجي. ميڊيا کي هفتيوار بريفنگ ۾ پرڏيهي کاتي جي ترجمان وڌيڪ چيو ته انڊونيشيا جي صدر پاڪستان جو ٻن ڏينهن جو دورو ڪيو، دوري دوران هن وزيراعظم، صدر ۽ فيلڊ مارشل سان ملاقات ڪئي، واپار ۽ سيڙپڪاري کي هٿي وٺرائڻ ۽ ٻطرفن لاڳاپن کي مضبوط ڪرڻ تي ڳالهه ٻولهه ڪئي وئي. پاڪستان کي I M F کان هڪ ارب 20 ڪروڙ رپين جي قسط ملي وئي. قرض پروگرام جي ٽين قسط اسٽيٽ بئنڪ جي اڪائونٽ ۾ منتقل. I M F 8 December تي پاڪستان لاء هڪ ارب 20 ڪروڙ ڊالرز جي منظوري ڏني هئي. اسٽيٽ بئنڪ جو چوڻ آهي ته پاڪستان کي هڪ ارب 20 ڪروڙ موسمياتي تبديلين کي منهن ڏيڻ لاء جاري ڪيا ويا آهن. وزيراعظم جي صلاحڪار راڻا ثناء الله چيو آهي ته پي ٽي آء سان ڳالهين ۾ ڊيڊ لاڪ آهي. 9 مئي فوج ۽ فيلڊ مارشل خلاف بيانن تي معافي وٺڻ تائين ڳالهين جو ڪو امڪان ناهي. باني پي ٽي آء فوج خلاف بيان ڏئي ڀارتي پروپيگنڊا ۾ ساٿ ڏئي رهيو آهي. راڻا ثناء الله وڌيڪ چيو آهي ته حڪومت جو باني پي ٽي آء کي اڊيالا جيل کان منتقل ڪرڻ جي ارادو يا خواهش ناهي. اڊيالا جيل ٻاهران هر هفتي ائين احتجاج ٿيندو رهيو ته منتقلي تي غور ڪري سگهجي ٿو. گهرو وزير محسن نقوي جي برسلز ۾ اردن جي هم منصب سان ملاقات، منشيات کي روڪڻ، پوليس تربيت سميت ٻطرفن لاڳاپن تي ڳالهه ٻولهه، محسن نقوي پاران اردن جي گهرو وزير کي پاڪستان جي دوري جي دعوت. پاڪستان پاران گڏيل قومن کان افغانستان مان هٿيارن جي چرپر روڪڻ جو مطالبو، پاڪستان جي نمائندي عاصم افتخار چيو آهي ته افغان سرزمين مان ٿيندڙ دهشتگردي پاڪستان لاء سنگين خطرو آهي. طالبان ڪارروائي نه ڪئي ته پاڪستان پنهنجي تحفظ لاء قدم کڻندو. عاصم افتخار وڌيڪ چيو آهي ته ٽي ٽي پي سميت 6000 ويڙهاڪ افغانستان ۾ موجود آهن، جنگ ختم ٿي چڪي آهي، افغان پناهگير وطن واپس وڃن. تحريڪ انصاف جي پارٽي آئين جو جائزو وٺڻ لاء ڪميٽي قائم، ڪميٽي ۾ بئريسٽر گوهر خان، سلمان اڪرم راجا، عارف علوي، حامد خان، اسد قيصر ۽ ٻيا شامل. پارٽي آئين کي ملڪ جي ٻين پارٽين جي آئين جهڙو بڻايو ويندو، پي ٽي آء قيادت جو چوڻ آهي ته جلد پارٽي اليڪشن جي تياري ڪئي ويندي. ميرو خان ويجهو نوجوان ۽ ناري ڪارنهن الزام هيٺ گهٽا ڏئي قتل، گهر پنهنجا ۾ جوابدار پنهنجي نوجوان زال ڀاڳل ۽ نوجوان ظفر چنجڻي کي قتل ڪري ڇڏيو، ٻٽي قتل بعد جوابدار گهر خالي ڪري فرار. لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي. مقتول نوجوان جي ڀاء چيو آهي ته مير خان جکرو ۽ ٻين جوابدارن سندس ڀاء ظفر کي ڪارنهن الزام هيٺ گهٽا ڏئي قتل ڪيو آهي. اڳڙا ويجهو تيز رفتار ڪار ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر، ٻه عورتون فوت. ڪوٽڏيجي واسين سان خيرپور لاڙڪاڻو روڊ تي نظام جي لاهي وٽ حادثو، موٽر سائيڪل سوار عورتون 50 ورهين جي نصيبان شنباڻي ۽ 48 ورهين جي ڌياڻي خاتون شنباڻي فوت، حادثي ۾ ٻه ڀائر طفيل ۽ ميثم شنباڻي سخت زخمي، نازڪ حالت ۾ گمس اسپتال منتقل. سنڌ ۾ 22 کان 31 ڊسمبر تائين سياري جي موڪلن جو اعلان، تعليم کاتي جي اسٽيئرنگ ڪميٽي جي اجلاس جو فيصلو. تعليم کاتي جي ترجمان جو چوڻ آهي ته سمورا سرڪاري ۽ نجي تعليمي ادارا پهرين جنوري کان معمول موجب کلندا.